اللهم صل على محمد رسول الله النبي الأمي وآله وبارك وسلم وصلوا عليه۔ کوئی زبان خاموش نہ رہ ونڄے، مل کے پڑھ گھنو۔ بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله۔ بعد السلام درود دعا فرماؤ، اللہ پاک تہاݙی اور میݙی حاضری اپݨے پیارے حبیب دے صدقہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ دلی دعا فرماؤ، جس بزرگ دی خاطر کٹھے ہوئے ہیں، انتظام اہتمام کیتا ڳیا، اللہ پاک بخشش فرماوے، درجات بلند فرماوے، قبر کوں جنت دا باغ بݨاوے، لواحقین کوں صبر دی توفیق عطا فرماوے۔ بھائی محمد فیاض صاحب دا حکم ہویا، انہاں دے حکم دی تعمیل کرݨ دے حاضر ہوئے ہیں، اور سائیں مشتاق سائیں دا وی حکم ہویا، اور آپ نے بڑی سختی نال حکم فرمایا، اور لازمی اتھاں میرے واسطے آوݨا ضروری اور لازم تھی ڳیا، لازم اور ملزوم وی تھی ڳیا۔ لیکن دراصل سݙ حضور دی بارگاہ وچ جیکوں پوندے نا، او انہاں محفلاں بابرکتاں وچ لنگھ آندے۔ اگر تساں ذوق وچ بیٹھے ہو تو توجہ تہاݙی نہیں ہوئے، میں ایک شعر سݨاواں۔ ہتھ چاؤ جیڑھا بندہ ذوق وچ بیٹھے، ہتھ چا کے سبحان اللہ۔ فکر آخرت دے حوالے نال، بس اگر تساں سامݨے تشریف گھن آؤ تاں بسم اللہ، اللہ عزت عطا فرماوے۔ جݙاں اجل سراندی آ تھیسیا، وت ٻول نہ سڳسیں، یاد رکھیں۔ جݙاں موت سراندی آ تھیسیا، وت ٻول نہ سڳسیں، یاد رکھیں۔ اکھ رک ویسی، ساہ سک ویسی، لب چول نہ سڳسیں، یاد رکھیں۔ باقی اندر دے رہ ارمانیں دی پوتھی پھول نہ سڳسیں، یاد رکھیں۔ تند نال انگوٹھیں موج ٻدھی، ڳنڈھ کھول نہ سڳسیں، یاد رکھیں۔ تند نال انگوٹھیں موج ٻدھی، ڳنڈھ کھول نہ سڳسیں، یاد رکھیں۔ مل کھری شے دا پوندا ہے۔ توجہ پوری پوری ݙیوݨی ہے۔ مل کھری شے دا پوندا ہے، بھاویں پتھ ہووے یا پاݨ ہووے، کدی اٹے مل نئیں وک سڳدا، بھاویں جتنا ستھرا چھاݨ ہووے۔ واہ واہ۔ اتھ حسب نسب دی لوڑ نہیں، بھاویں میر یا خان پٹھاݨ ہووے، مل رحمت ہوندا پوندا ہے، جیکوں سائیں دی ڄاݨ سنڄاݨ ہووے۔ واہ واہ۔ مل رحمت ہوندا پوندا ہے، جیکوں سائیں دی ڄاݨ سنڄاݨ ہووے۔ مل کے پڑھواں درود پاک حضور دی ذات تے۔ نحن طیب اذ قال اسمہ یا رسول اللہ، لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے۔ انا من تطیب نامی یا رسول اللہ، رو رو اتھرو تھوڑے۔ میں اپݨے مزاج مطابق کوئی شعر پڑھدا پیاں، اگر سمجھ آوے تاں آکھسو سبحان اللہ۔ ہاں، لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے، ہاں، رو رو اتھرو تھوڑے رہ ڳئے۔ ہک نہ منی اونے میری، ہتھ وی میرے جوڑے رہ ڳئے۔ ہاں، ہتھ وی میرے جوڑے رہ ڳئے۔ عید دے دن نہ آیا، محی موتیے دے پھل توڑے رہ ڳئے۔ ہݨ تے آ جا دید کرا جا، زندگی دے دن تھوڑے رہ ڳئے۔ آ زندگی دے دن تھوڑے رہ ڳئے۔ او مدنی سئیں چماں پیر تہاݙے، لب گھل ویسن جݙاں سئیں۔ سبحان اللہ۔ اگر سمجھ آوے تاں آکھسو سبحان اللہ۔ سبحان اللہ دی کنجوسی نہ کرائے، سارے ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ میں پتہ لڳے سݨدا ٻیٹھا نا، سݨواواں چا حضور دی بارگاہ دے وچ عرض گزاروں چا، حضور دا غلام عرض گزریندا ٻیٹھے بابا سئیں۔ او مدنی سئیں یمن دی دھرتی ہے، حضور دا غلام ہے، ناں حضرت اویس قرنی ہے۔ آپ حضور دی بارگاہ وچ عرض گزریندے ٻیٹھن، جیڑھا کجھ فرمیندے ٻیٹھن، سرائیکی زبان دے شاعر نے ترجمانی کیتی ہے۔ آپ فرمیندے ٻیٹھن، او مدنی سئیں چماں پیر تہاݙے، لب کھل ویسن جݙاں سئیں آسو، میݙے دل دی مادڑی کوٹھڑی دے در کھل ویسن جݙاں سئیں آسو۔ تے یا رسول اللہ، کیویں گزری رات میں اجڑی دی، ݙکھ بھل ویسن جݙاں سئیں آسو، ݙکھ بھل ویسن جݙاں سئیں آسو۔ ناشاد میں کملی بھولڑی کوں لڳ مل ویسن جݙاں سئیں آسو۔ ہاں لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے، ایہو سوچ کے اکھیاں وس۔ ساݙی مونجھ مرے تیݙا وڄ تھیوے، ہنجوں پاند پسائے ہن پپلیں دے، منظور متاں کوئی چڄ تھیوے۔ سروں ننگے ہیں کجھ منگدے ہیں، احسان سئیاں ایہو اڄ تھیوے۔ جے جاڳ تے سبقت نئیں ملدا، چلو خواب اچ آ ساݙا حج تھیوے۔ ہاں لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے۔ میں آپ بھی بندہ سراپا سوز انسان ہاں، اہل سوز انسان ہاں۔ میرا دل آہدے جو حضور دے غلام دی ڳالھ کروں چا، ایندا ثواب ساݙے بزرگ مرحوم دی روح کوں اللہ پاک پہنچا ݙیوے، اوندی بخشش ہو پوے۔ اگر تہاکوں سمجھ آ ونڄے تاں آکھ ݙیو سبحان اللہ۔ اللہ پاک کریم ذات ہے نا، جیڑھا مندے ہو کریم ذات ہے، ہتھ چا کے کہو سبحان اللہ۔ ولا اپݨے بندیاں دی فریاد سݨدا نہیں، جے اگر حضور دا وسیلہ ݙیوں چا تاں۔ حضور دا وسیلہ ݙے کے عرض گزریندے ہیں، اگر سمجھ آوے تاں آکھسو سبحان اللہ۔ ہاں لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے، درد اساکوں ماندڑا کیتا، کوئی درد ونڈاؤں ہووے۔ بابا جی، خاص طور تے تہاݙی نذر شعر ہے۔ ہاں درد اساکوں ماندڑا کیتا، کوئی درد ونڈاؤں ہووے۔ ساݙے رووݨ وچ امداد کرے، ٻہہ نال اساݙڑے رووے۔ تے مینہ وسدا نت اکھیاں توں، اکھیاں توں، ٻہہ ہار ہنجوں دے پووے۔ شالا پاک نبی سئیں عربی سوہݨا، ساݙا کالا منہ آ دھووے۔ ہاں لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے۔ جیڑھا چاہندا ہے نا وقت اخیر ہووے تے سامݨے چہرہ بدر منیر ہووے، آکھے سبحان اللہ۔ ہاں لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے۔ وچھڑ ڳئیاں سڄݨاں دیاں تانگھاں، ساݙے ڳجھڑے درد جگائے۔ پلک پلک پردیسیاں کارݨ، ساݙے اکھیاں نے ساوݨ لائے۔ اللہ ڄاݨے کیہاں دیراں پئیاں، لکھ سال ڳئے نہیں آئے۔ خواجہ غلام فریدا جھوکاں آباد تھیون، رب پھیر ویران وسائے، رب پھیر ویران وسائے، رب پھیر ویران وسائے۔ جیڑھا آہدے ولا سݨواؤ چا، بندے سݨنا چاہندے ہو؟ خواجہ صاحب دا کلام ہے، جیڑھا سݨنا چاہندے نا، ہتھ چا کے سبحان اللہ۔ شعر میکوں ڈھیر آندن، میرا دل آہدے میں ہک شعر سائیں دی نذر کر چھوڑاں فارسی دے وچ، اگر اجازت ہووے تاں۔ آفاق‌ها گردیده‌ام، مهر بتان ورزیده‌ام، بسیار خوبان دیده‌ام، لیکن تو چیز دیگری۔ تارے تو وچھڑ ڳئیاں، وچھڑ ہاں، وچھڑ ڳئیاں سڄݨاں دیاں تانگھاں، ساݙے ڳجھڑے درد جگائے۔ پلک پلک پردیسیاں کارݨ، ساݙے اکھیاں نے ساوݨ لایا۔ اللہ ڄاݨے کیا دیراں پئیاں، لکھ سال ڳئے نہیں آئے۔ خواجہ غلام فرید آ، جھوکاں آباد تھیون، رب پھیر ویران وسائے۔ ہاں دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندن ویسن۔ سمجھ آ رہی ہے؟ اگر آ رہی ہے تو ہتھ چا کے کہو سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ اگر سمجھ آوے تو ہتھ چا کے کہو سبحان اللہ۔ ہاں دال دلبرا دل لے ڳیوں توں، نہ کول رکھدئیں نہ موڑ ݙیندئیں۔ مس لشک والی پڑھ روز ٻیٹھا، نہ قید ݙیندئیں نہ چھوڑ ݙیندئیں۔ تیرے در تے آیا تڑپے لاش میری، نہ کفن ݙیندئیں نہ گور ݙیندئیں۔ علی حیدر چھری چلے تیرے عشق والی، نہ چک لیندئیں نہ زور ݙیندئیں۔ ہاں دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندن ویسن گزر۔ اصلوں نا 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 ویسن گزر۔ اصلوں نہ ݙر ظلم و قہر ایویں ہوندن۔ دل درد توں ماندی نہ تھی، ماندی نہ تھی، ماندی نہ تھی۔ دل درد توں ماندی نہ تھی، دل درد توں۔ ہک وار تاں جسم سمیٹ کرئیے، ذرا تھی محدود انہاں اکھیاں وچ۔ تیکوں ݙیکھ تے پپلیاں سی گھنسوں، کر قائم وجود انہاں اکھیاں وچ۔ ہنجوں پونجھ ایاز کوں عمراں تئیں، ݙیسی جا محمود انہاں اکھیاں وچ۔ مویاں بعد وی سبقت یاد رکھیں، ہوسیں توں موجود انہاں اکھیاں وچ۔ دل درد توں ماندی نہ تھی، دل درد توں۔ ہے عشق وچ مشکل او ٻہوں، گپ ڳل اتے چھک چل ٻہوں۔ ہمت کریں اے دل ٻہوں سئیاں، ہمت کریں اے دل ٻہوں، اوکھے سفر ایویں ہوندن۔ دل درد توں۔ سبحان اللہ۔ دل ٹھر پیا۔ سبحان اللہ۔ اگر دل ٹھر پیا تو آکھو سبحان اللہ۔ میرا دل آہدے میں، بھائی لقمان بھائی، میں نواں کلام ہک حضور دی شان دا لکھیا ہے، صرف ہکو شعر، اس توں بعد ہک شعر امام عالی مقام دی بارگاہ وچ۔ میری حاضری اختتام تے، جو بھائی صاحب نے ٹائم ݙتا، انشاءاللہ او وی ہو ویسی اور تہاݙا وی دل خوش تھی پوسی۔ اگر تساں خوش تھی پوو تو حضور خوش ہو ویسن، حضور خوش تھی پوون تو خدا وی خوش ہو ویسی۔ اچھا، ماشاءاللہ، الحمدللہ، بھائی صاحب فرماندن 10 منٹ ٻئے ہن۔ اگر سمجھ آوے تو آکھسو سبحان اللہ، ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ طیبہ دی پاک نگری، محلہ حضور دا، کعبہ خدا دا گھر ہے، تجلی حضور دا۔ طیبہ دی پاک نگری، محلہ حضور دا، خدا دا گھر ہے، تجلی حضور دا۔ میں اپݨی عقیدت دا اظہار کیتا، جیڑھا شعر سݨویندا پیاں، انشاءاللہ سݨسو، ایمان تازہ ہوسی۔ اگر دل ٹھر پووے تاں آکھسو سبحان اللہ۔ ہاں، طیبہ دی پاک نگری، محلہ حضور، جیڑھے تھی ڳئے ہو نا مدینے پاک چ، تاں آکھو سبحان اللہ۔ ہاں، طیبہ دی پاک نگری، محلہ حضور دا، کعبہ خدا دا گھر ہے، تجلی حضور دا۔ دشمن صداقتاں دے سچ توں نہ تھیوو عاری۔ شعر بہت ہی قابل غور ہے، انشاءاللہ سݨسو، ایمان تازہ ہوسی۔ ہاں، دشمن صداقتاں دے سچ توں نہ تھیوو عاری، دشمن صداقتاں دے سچ توں نہ تھیوو عاری، دشمن صداقتاں دے سچ توں نہ تھیوو عاری۔ امام صدیق سوہݨا، مصلیٰ حضور دا۔ جیکوں سمجھ آئے گا، سبحان اللہ۔ امام صدیق سوہݨا، مصلیٰ حضور دا، طیبہ دی پاک نگری، محلہ حضور دا۔ صدیق دا صدق توں کیا پچھدئیں، تصدیق کریندی لجپال دی اے۔ فاروق غلام حضور دا اے، اے مہر علی دے لال دی اے۔ ہر کہیں دا شان، سبحان اللہ، ہر کہیں دی رمز کمال دی اے، پر سبقت سجھ کوں روک ݙیوݨ، اے طاقت خاص بلال دی اے، اے طاقت خاص بلال دی اے۔ طیبہ دی پاک نگری۔ تھک ڳئے ہو؟ اگر جاڳدے ہو تاں آکھو سبحان اللہ۔ محلہ حضور دا، کعبہ خدا دا گھر ہے، تجلی حضور دا۔ صخرہ توں گھن علا تئیں، کون و مکاں سارے، صخرہ توں گھن علا تئیں، کون و مکاں سارے، سب کجھ حضور دا اے، واللہ حضور دا۔ طیبہ دی پاک نگری، محلہ حضور دا۔ اللہ عزت عطا فرماوے۔ وعدے دے مطابق صرف ݙو شعر سماعت فرماؤ۔ امام عالی مقام دی بارگاہ دے وچ مل کریں عرض گزرینے چا، اللہ پاک ساݙی بگڑی بݨا چھوڑیسی۔ جیکوں سمجھ آ ونڄے آکھسی سبحان اللہ۔ امام دو جہان دا امام یا حسین، قبولو غلام دا سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ امام دو جہان دا امام، جیڑھا یا حسین منیندے او تاں آکھے سبحان اللہ۔ امام دو جہان دا امام یا حسین، قبولو غلام دا سلام یا حسین۔ تاریخ دے پہلے ورقے تے تحریر امام حسین۔ پڑھ پاک شریعت آقا دی تفسیر امام حسین۔ کر چھوڑی سپار دی کربل وچ اخیر امام حسین۔ جیکوں موج اسلام دی روح آہدن او پیر امام حسین۔ سلام یا حسین، سلام یا حسین۔ جے حب دار ہیں تاں غیرت کر۔ بھائی لقمان صاحب، آپ دی نذر شعر ہے۔ ہاں، جے حب دار ہیں تاں غیرت کر، ارمان حسین ضروری ہے۔ جیویں کلمہ پاک ضروری ہے، اونویں شان حسین ضروری ہے۔ ایویں دین کتوں بدنام نہ کر، فرمان حسین ضروری ہے۔ جے امتی موج رسول دا ہے پیا، سلام یا حسین، سلام یا حسین۔ ہر شان دی زین حسین۔ میری حاضری دا آخری شعر، اگر سمجھ آ ونڄے تاں آکھسو سبحان اللہ۔ دل ٹھردا پئے تاں ہتھ چا کے پچھو سبحان اللہ۔ ہر شان دی زین حسین جو ہے، ہر شان حسین کوں سݙ مارے۔ نقصان ایمان دا تھیندا ہا، ایمان حسین کوں سݙ مارے۔ ہر مسجد عامر رو پئی اے، اذان حسین کوں سݙ مارے۔ جݙاں ظلم یزید نے عام کیتے، قرآن حسین کوں سݙ مارے۔ سلام یا حسین، سلام یا حسین۔ سبحان اللہ۔ حضرت محترم، بزرگ واسطہ جیڑھا ݙتے نے، میں مجبور تھی ڳیا، دن بھلا پڑھو چا۔ اللہ سلامت رکھے، لڳے نہیں واسطے نہیں ݙیویندا کہیں کوں۔ وچ اکثر لوگ ٻیٹھے ہوندن جیڑھے عاری تھی ویندن، جرم تھیندے۔ باذوق تھی کے آکھو جو سبحان اللہ۔ جیڑھا سݨنا چاہندے ولا دوبارہ آکھو جو سبحان اللہ۔ ہاں، ہر شان دی زین حسین جو ہے، ہر شان حسین کوں سݙ مارے۔ نقصان ایمان دا تھیندا ہا، ایمان حسین کوں سݙ مارے۔ جیندا عقیدہ ہے نا حسین کوں سݙ مارے، ایمان آکھو سبحان اللہ۔ ایمان حسین کوں سݙ مارے۔ ہر مسجد عامر رو پئی اے، اذان حسین کوں سݙ مارے۔ جݙاں ظلم یزید نے عام کیتے، قرآن حسین کوں سݙ مارے۔ سلام یا حسین۔ اللہ قبول فرماوے، اللہ بزرگ دی بخشش۔ نعرۂ تکبیر۔